دوستو السلام علیکم، میں تہاݙا اپݨا سنگر ریاض قیصر حاضر تھیاں۔ دوستو، کوئی بیرون ملک ہن، پاکستان اچ ہن، ٻاہر ہن، کتھائیں وی ہن، جتنا ہی مسلمان ہن، حضرت ابراہیم علیہ السلام دے نقش قدم تے چلنے والے مہمان مسلمانوں کو میرے طرف سے عید مبارک۔ اور میرے بیٹے وسیم اور ثقلین اور نادر اللہ، سلیم اللہ، سارے طرف کولوں تہاکوں مبارکباد ہووے ایڈوانس۔ اوں توں بعد کئی دوست آہدن بھئی تہاݙا نمبر نہیں ملدا نیٹ تے۔ میرا ذاتی نمبر ہے 0345 9092800 پورا۔ ٻیا نمبر ہے 0300 پورا 686 4459۔ ٻیا نمبر ہے 0347 7432590۔ ٻیا ہے 0346 24967۔ اے میݙے نمبر ہن ذاتی، انشاءاللہ رابطہ کریسو۔ اوں توں بعد انشاءاللہ زندگی رہ ڳئی تے میں ݙو چار ݙینہہ تک انشاءاللہ لائیو ٻاہساں، انشاءاللہ ٻٹ ڳپ ہوسی۔ انشاءاللہ ہک ٻئے کوں سݨویسوں، ٻٹ ڳپ لیسوں۔ تے لائک کیتا کرو، تہاݙی بڑی مہربانی، شکریہ۔ اڳے وی ٻہوں سارا تعاون کریندے ہو تے انشاءاللہ تعاون کیتا کرو۔ سلام۔ تے اوہ نمبر میݙا تہاکوں چاہیدا ہووے تے ٹک ٹاک تے میں سامݨے لکھوایا ہوئے کہ جے پہلے نمبر نہ ملدا، ہݨ نمبر عام مل ویندے ٹک ٹاک اکاؤنٹ توں۔ شکریہ، مہربانی۔